احنا الجمال كله في الجزائر كسوا في اللبسه في الغناء في الاكل دونك انا بور موا سي امبورطون باش نوصلوا ما نحبهمش كامل يغلطوا ويقولوا لي انت دو تيل بي ولا تيل بي لازم ديريكتومون الجيريان Sara Lalama, j'ai 29 ans et je suis une actrice algérienne. طفولة تاعي أنا دونك زدت في مدينة قسنطينة ومون بير اون باراليل كان عايش في فرنسا دونك كان عمري 10 سنين كي لحقناها مع فامي سيتي تري ديفيسيل اون ايتي تري اتاشي للجزائر او ديبي جافي با سيت ايدي بتا دو رونتري دون دومين ارتستيك انا بور مو كنت نحب نمثل نحب نكون سور سان اي سي تو بصح تالمون جيتي اتاشي للجزائر كو جو ديسوندي سوفون جو مي ديزي بوركوا با غاردي ان ليان افيك مون بيي باسكو شغل كنت نستنى نسبب غير هكا اون كازا صغيره باش نجي Alors, quand nous les étudions en littérature plus des langues, anglais, espagnol, ou en parallèle, j'ai fait du conservatoire, théâtre bien sûr, fait tout l'anglais. Peut-être 2013, avec un casting, fait Mousselsel Assar al-Madi. Bidayatin Hissouha Kent facile, alors que non, parce que Aoul Mousselsel Taï Kent fait Daour Boutoura, avec une très très belle production. Belha, j'ai vraiment travaillé sur moi-même, je faisais beaucoup de recherches. Donc, je l'ai le casting de Assar al-Madi, c'était plusieurs pas. Tajouba Kent Hlou Webzer, parce que Kent Aoul Maran Hissoubel. Le goût en fait d'être fait un plateau, une chauffe des caméras, et j'apprends vraiment le métier, comment ça se passe, au compte avec une équipe vraiment de professionnels. المسرح يعني لي لا فورماسيون داكتور كان حلمي سيتي ان غيف بور موا دابروندر ا جوي جو لي في اي دركا مالغري كو جو في دو لا تيليفيزيون اي دو سينما مازال انكور في تياتر انا franchement j'en ai pas j'aime la télévision j'aime le cinéma شغل chacun عنده une manière un goût spécial ou le مسرح encore c'est une autre chose انا pour moi tous les trois ils sont j'aime trop et j'aime bien نكون معناها je reste en train de les pratiquer tous les trois en même temps انا pour moi حلم حب ou épanouissement والله انا خدمت الدراما اكثر من الكوميديا انا جو موفا دون لي دو وماذا بيا في المستقبل بالك نخدم شويه اكثر على جانب الكوميدي باسكو ما لعبتش كل الادوار صح الدراما نحسها صافي بارتي دو موا دونك حاجه اللي اونكري او موا مالغري كو في لا فري في جو سوي تري ما نقولوش كوميك بصح جو سوي تري تري بون فيفونت دور تاعي اللي نحبو بزاف هو دور ليلى في سلسلة مليونير باسكو كان دور خفيف كانت كشغل هكا ماشي رجلاويه بصح اللي تي تري سبونتاني تري اون فيت الافي فريمون اون بارتي دو موا في لا فري في ماشي اللي الناس بالك يعرفوها في لا تيلي بور موا سيتي من احسن الاعمال اللي درتها تجربتي في تونس كانت رائعه لانه فتحت لي ابواب واحد اخرى فتحت لي حب جمهور جديد عرفت ناس عشرت ناس تما سيتي سوبر بيان دونك خدمنا افيك دي زاكتور اللي ما خدمتش معاهم من قبل اي سي مانيفيك انا بور مو تو لي غران نون كامل الفنانين اللي كانوا ما نحكيوش غير على اللعبه اللي كانوا يلعبوا مليح بصح اللي كانوا عندهم ان تري بون كومبورتمون نعتبرهم قدوه ليا انا كي بديت مثلا في اسرار الماضي كانت معايا الكبيره بهيا راشدي اللي نحبها بزاف ونحييها انا هي بور مو كانت من لي بروميي اكزومبل اللي قابلتها اي جو مسو دي واو En fait, c'est comme ça, quand on est acteur, il faut vraiment être à que ce soit tawadou, tarbiya, le ta'amoul ma'a nnas. Le quand j'ai tourné un film, on a la persévérance. Parce que je suis quelqu'un, je ne dors pas. Ana même fait rassi, c'est-à-dire je réfléchis beaucoup. Je suis persévérante, même fi mes pensées, même quand je n'agis pas, je suis tout le temps en train d'agir en fait. الممثلين كامل اللي كنت نحبهم خدمت معاهم يمكن بقى لي سيد حمدا قومي اللي مازال ما جاتنيش الفرصه معاه الاكسيدون اللي صرا لي في مشاعر الحلقه الاولى لا شوت اللي صرات سور لو رونج هذاك اللي خبطني سيتي بور دو فري وخدمنا ديجا لا سيكونس تاع كي نكون في لوبيتال ويديني حسن اللي هو طاهر اللي يديني لا كلينيك دونك خدمناها هي دابور اي 3 جوغ بلوتا خدمنا لاكسيدون اي ايفيكتيفمون دونك مور لاكسيدون عاودو داوني لا ميم كلينيك مي بور دو فري هاد الخطرة افيك لا روب بلانش سكانير راديو يا انا جيم مونتري كو جو سوي الجيريان جو سوي فيير بلي تراديسيون تاعنا جو تروف كو سي بو احنا الجمال كله في الجزائر كسوا في اللبسه في الغناء في الاكل انا بور موا سي امبورطون باش نوصلوا ما نحبهمش كامل يغلطوا ويقولوا لي انت
de tel pays ou la tel pays, لازم directement algérienne.